يا السلام عليكم خاوتي، معكم اشرف ابي، فيديو جديد. ما تنساش دير j'aime و abonner الا ماكش abonné. يلا بلا ما نطول عليكم، خليكم مع ال intro. كي تكون تهضر مع طفلة في برا وتشوف وتشوف باباها يخزر فيك، تبدلت la façon تاعك كل. فاشك. تتخبى normal، تكون راقد تنوض تتخبى normal. يا حي يا حي، وش صرات لي هذي؟ شحال من خطره نكوبي نوجد منا من اليوم، بعد تجيك استاذه تقول لك اسمو، تقول لك روح بدل بلاصتك، روح تريح الطابله الاولى. يا حي شحال صرات لي نشفالها. تبغي تاكل روحك على بالك، تبغي تهرج. وما على الاخر ما نجحناش. صح في المشاركه. خونا ديال الله طفات عليه الشمعة. صباح الخير اخويا، مزيان بخير. اما صباح الخير ما تجوز ما جيتيش تقرا البارح اخويا، كنت عيان وما قديتش تنزل. زيدون يلاه بديتو البارح معاكم، شنو المشكل؟ خيس قول لي شنو زقل بالرجل، شنو زقلت بالرجل؟ اسمع خمسة المطايفات ديال الدريات في الساحة. امينيم جا دار concert مفرقع في قاعة الاساسية. الا ما يمكنش. الاستاذ ديال ال sport عطانا كره نلعبوا ماتش، كره ديال ال basket، كره صاحبي ماشي ال basket، كره. شنو هي المفرقع؟ شنو الحكومة دارت الخدمة ديالها البارح. هذا كي تراطي نهار باك ما تنفعلكش تروح تقرا. نزيدك بلاش. اللي حضروا البارح زادوا الاستاذ 100 نقطة، يعني حنا كاملين ننجحوا الا انت. سيدي باش نهضر معاك في واحد ال sujet كما يخص. بصحتك سيدي. اوكي دروك هذاك غادي نفهمه بلي بنته ما راهش مربيه، بلي راها غابنتني. قادر يدير لي كيما هاد الطرف تاع البيتزا، عندك يده قداه، هذا لا فات في خبطك بصبع راسك هذا مفريست. انت عمي راه غادي يجي. اشرب شوية ما هذا. عندك كي دار هذيك البيتزا ويا عذبها، داك الطرف اللي بقى مسكين راه يبكي. ولد عمي راه قريب ياكل كاغط. لا ما تقوليش راه باياكل. لا لا. والله غير دايرة وكلة كاغط. والكل بيتعلم منا افكارنا حياتنا وتفانينا. شو المنديل؟ اعطونا منديل يا شباب. واخويا جيتي والله القسم لا جيتي. يا قبل المغرب direct تاع السيما. وحق الله جيتي مع القصرية كنت كاع حبستيني وعرفتي الخدام والخدامه وحبستيني على الماكلة دابا كان الله يخليك وايا وايا الشام مريض صح. l'essentiel خاوتي هذا هو الفيديو تاع اليوم. est-ce que الى عجبتكم ما تنساوش partage ودير j'aime كما قلت لك في le début تاع الفيديو، والى ماكش abonné abonner و peace. نتلاقاو في فيديو جديد. ما تشطلت راحت الوقت اللي ضدي، عمري لبست شي حوايج اللي ما قديش، عمري قلت لشي واحد ما عنديش، قلبي انا في حيرة كل نهار.